ثم صعد ثم رجع إلى السماء الأول والثانية والثالثة والرابعة والخامسة والسادسة والسابعة إلى سدرة المنتهى، فيقول الله تعالى: تقدم يا رسول الله۔ عاشق رسول زور نال آکھو سبحان۔ ايڏي ته خلق آئي، ماڻهو ووڻن مان به نڪري آيا۔ ها، اڃا ته ايندا۔ بابا، لائوڊ کي آواز ڏي، آواز اهڙو ڏي جو ائين سنجرانن مان ڪتا ئي ڀڄي وڃي۔ هاء، منهنجو ڀاء، شروع آ پر اڌ عربيء ۾، ڇو ته قرآن جي ٻولي عربي آ، مڪي مديني جي ٻولي عربي آ، صحابه جي ٻولي عربي آ، منهنجي مولا علي جي ٻولي عربي آ، منهنجي مرشد پيران پير جي ٻولي عربي آ۔ پيران پير جا مريد راجا جو سڀاء ته اها ڪڍيئي۔ سنجرانن ۾ ته ايڏا ڇڙا آهن جو ٽرڪ ڀري وڃي درياهه ۾ وڇ۔ ماڻهو مري ويو نه، سنڌي ختم، پشتو ختم، اردو ختم، انگريزي ختم۔ وڏي ڳالهه ته توهان جيڪا ٻولي ڳالهائيندا آهيو نه سنجراني، ڪٿون پيا اتاري؟ اها تيڪو ميڪو قبر تي ڪونه اچي۔ قبر ۾ عربي۔ سبحان الله، جو ته لطيف کان پڇان مزو نه آيا ڏاڍيا۔ ڪجهه دوست اڳتي اچو، اڳتي ملن کان ٽرئو ٿا، ڀلا ڪرو نه آهي ڇا اسان کي؟ سبحان الله، گهوٽ بيٺا ئي سهي۔ مان آيو ئي لطيف جي درگاهه تان آهيان۔ مان قرآن جو به حافظ آهيان، لطيف جي رسالي جو به حافظ آهيان۔ زور سان ڀائي، گهوٽن کي منهنجي ڀرسان ڪرسي وجهي ڏيو نه۔ گهوٽ به هيرا آهن، خدا جو قسم، سنڌي ٽوپيون، اجرڪ، وري پٽڪا، نه ته اسان جي حيدرآباد وري گهوٽ کي موڙ ٻڌل آ، جهڙو مارڙو ڍڳو پڙيء تي آيو۔ گهوٽ هي ڀلا، وري شاديء ۾ قرآن جو واعظ۔ هي ٻولي ٻارو چن، پر منهنجي اڳيان ڪن شل وائي وينگهي نه ٿئي۔ ڀٽائي ٿو چئي، چنڊ چوڏهينء رات جا۔ تون اڇو منجهه رات، منهنجو محمد سدائين سوجهرو۔ چنڊ چوانء سچ۔ ڀٽائي چنڊ کان موڪل ٿو جو سچ ڏکيو آ۔ رمضان ۾ ته اسان ملن کي سچ چئو. رمضان ۾ مسجد جي در تي اسان جي پوليس چونڪي لڳل هوندي آ. پوليس وارا گاڏيون چيڪ ڪن، اسان مانيون چيڪ ڪندا. چوندو اٿئي مڇي هل ڪمري ۾، چوندو اٿئي واڱڻ رک هتي. واڱڻ سنجراڻي کائن، مڇي تون کاء. ڀٽائي ٿو چئي، چنڊ چوانء سچ، جي مڇي مور نه ڀانء، ڪڏهن اڀري سنڙو، ڪڏهن ايڏو سنڙو جو ملن کان به نٿو لڀي۔ دوربيني هڻي ڳوليندا آهيون۔ ڪڏهن اڀري سنڙو، ڪڏهن اڀري ڳچ، جي منهن ۾ ٻرئي مچ، پر تو ۾ ناهي پيشاني پرين۔ هاڻي جيڪو بيت ٿو پڙهان، اهو ڀٽائيء محبوبن جي ميلاد تي چيو آهي۔ سبحان الله جو ته پڙهان، زور نال آکو الله۔ ڀٽائي ڇا ٿو چئي؟ کڻي نيڻ خمار مان، جي جو محبوبن جي ميلاد ٿي، ولادت ٿي، سانجهن پنهنجون نوراني اکڙيون مبارڪ کوليو، ايڏو نور، ايڏو نور، ايڏو جو سچ ته شرمسار، پر چنڊ کي به لڪڻ جي جاء نه پئي ملي۔ پر جهڪو ٿيو جو هر جانب جي ٿ جمال۔ هن کي وري مون کان وڌيڪ تڪڙ۔ همراهه به مرلي وڄائي زور جو ڏني ته پويان هوائي وئي هيس۔ وات تان لاهي وري پويان رکي، چي تون تڪڙي آن ته پهريون تون وڄاء۔ بابا، مان هتي آن، ڀڳو ته ڪونه ٿو وڃان۔ ماشاءالله ڳوٺ قائم سنجراڻي جي اندر سائين عبدالغفور صاحب جي دعوت تي محمد اسامه جي سنت نڪاح جي موقعي تي ڀاء جواد احمد صاحب سنت نڪاح جي موقعي تي سائين قمر الدين جي زير نگراني سائين عبدالرزاق صاحب جي دعوت تي سنجراڻي برادري جي دعوت تي شادي جي ڇني ۾ محمد جي قرآن جو واعظ۔ ڏاڍيا نه ٿا چئو سدا، ڇو ته اسان کي جان ملي محمد جي صدقي، مال مليو محمد جي صدقي، رمضان مليو محمد جي صدقي، قرآن مليو محمد جي صدقي، ايمان مليو محمد جي صدقي. او سنجراڻين جي دعوت تي اچڻ وارا، اسان کي رب مليو آ محمد جي صدقي مليو. عاشق رسول ڏاڍيا چئو سدا، بنا حب حبيب جي بندگي بيڪار. محمد جي محبت کان سوا نه نماز، نه روزو، نه حج، نه زڪوات، نه خيرات، جنت محمد جي قدمن ۾ آهي. راجا نه ٿا چئو سبحان بنا حب حبيب جي بندگي بيڪار. يا ڪري خيراتون. اڙي واه عبدالغفور مبارڪ اٿئي. خدا جو قسم آ دهل نه، ڳائڻا نه، ناچو نه. سلام ٿا جو ماين سان منهن ڏنو اٿو. الله نه ته زال مڙس مان ڪم ڪڍندي اٿو ٻن طريقن سان. ڏس مون کي ڪيڏو تجربو آ، آهي به هڪڙي. گهوٽ هو تهان به ٻڌو. نواب شاهه ۾ منهنجو دوست آ، ٻي شادي پيو ڪري، مان جهليومانس، ڇو ٿو ڪري، اولاد به اٿئي، جي هڪڙي ماريندي ته ٻي ڇڏائيندي. منهنجو ادا ڪر. شادي ٻي ڪئي، چئن مهينن کان پوء رنو. مون چيو ڇو ٿو روئين، چي هڪڙي جهلي ٿي، ٻي به ڪٽي ٿي. پوء مان چيومانس جهل ته ٻه. زال مڙس مان ڪم ڪڍندي اٿو ته ٻن طريقن سان، يا ته روئندي، زال روئي نه ٽڪي جا پريشان نه ٿيو. الله ڪيئن ڪيئن روئي ڪم ڪڍنديو. مين تيري گهر جو سک ڪونهي ڏٺا. پريري ته سائين هندورن ۾ رڙندي. نبي سائين معراج ڪري آيا، سبحان الله جو ته ٻڌايو. ها ڪجهه جماعت کي به ڀر ڀلا مان کي الله هڪ ته هن جي ڪي سنگي ٽٽل. وڃو مديني محبوب جي روضي تي، ناران ٿو وڃان ڪاڪا روڏن. ناران ۽ ڪاغان محمد جي مديني تي قربان. تئي آسمان هيٺ مٺو محمد مٿي، شريف الاڪلام هيٺ مٺو محمد مٿي، رفرف هيٺ مٺو محمد مٿي، ڪعبة الله هيٺ مٺو محمد مٿي، سوا لک نبي هيٺ مٺو محمد مٿي. سجران جي دعوت تي اچڻ وارا اڃا ڪو ملو ناراض نه ٿئي. جبريل هيٺ محمد اڃا مٿي. زور نالا کو سبحان. عرشن مٿي عربي ويو. معراج واري رات نياپو. معراج واري رات نياپو، نياپي موڪلڻ وارو الله، کڻي اچڻ وارو محمد رسول الله، گواهي ڏيڻ وارو ڪلام الله، توهان کي ٻڌائڻ وارو اسد الله، توهان سڀئي ته چئو سبحان. ڏاڍيان نه ٿا چئو. ميرا گهوٽ به گهور پيا ڪن، گهوٽ. ها چوندا مولا هٿ هلڪو رکجانء. مولا هنن جي پارت اٿئي، هنن کي به بختن وارو ڪر، هن جي راڻين کي به بختن وارو. جن دهل بند ڪري، ڳائڻ بند ڪري، سهرا بند ڪري، پنهنجي شاديء جي ڇني ۾ محمد جو قرآن پڙهايو. ٻئي هٿ بلند ڪري عبدالغفور کي سلام ڪيو. ٻئي هٿ بلند. نعرہ تڪبير. نوجوان ڇوڪرا به آيا آهن جيڪي سڄي رات موبائل تي ويٺا هوندا آهن، صابو راهو پيا هلو، او منهنجي ڀينڊي، او منهنجي توري، او منهنجي گوبي. ڀلا ڇڙا ته ڏاڍيان جو سبحان. شاديون ڪيو ڇوڪرؤ سيارو ڪوٽيا ٽپي آيو آ. ڇو ته پيء ماء جي وڏي تمنا اها هوندي آ ته ٻچا گهوٽ. ائين شينهن ويٺا آهن. معراج واري رات نياپو ڪهڙو ڪهڙو چئي جان پيء ماء جي عزت ڪر. اسان جي ڇوڪرن کي پيء وڻي ئي نٿو. گاڏيء تي لکيو پيو آهي امڙ جي دعا پڻهين ڌاڙيل هو ڇا؟ محنت پيء جي امڙ جي دعا. پيء محنتون ڪيون، خرچ ڪرايا، شاديون ڪرائي، پڇاڙيء پوڙهو ٿو چورائي، ڇا چوندا هن اسان جي ڪم دا ڪونهي. نبي سائين فرمايو پيء جا چار ادب. سبحان الله جو ٿا حديث پڙها مزو نه آيو ڏاڍيا محمد جا عاشق ڏاڍيا جو سبحان به ڪڍائي پيء جا چار ادب، وڏا ڪتاب چار، وڏا نبي چار، وڏا ملائڪ چار، وڏا رسول چار، خط ڪتابا چار، نبي جون نياڻيون چار، وضو ۾ فرض چار، محمد جا يار چار. زور سان وڙهيو سخي عبدالرزاق. جا حديث پڙها مزو ناهي. لا تمشي امام پيء جي اڳيان نه هلو. اسان جا ڇوڪرا چون ٿا مان بائيڪ تي ٿو هلان پوء تون پنڌ هلجي وڃ. لا تمشي امام پيء جي اڳيان نه هلو. ولا تقعد قبله پيء کان پهريون ڪچهريء ۾ نه ويهو. ولا تدع باسمه پيء کي نالو وٺي سڏ نه ڪيو. ولا تسبط له پيء کي گار نه ڏيو. ماء جي ته پيرن ۾ جنت آ، زال جي پيرن ۾ سينڊل آ. تنهن جي مرضي آ. جنت ڪمايو پر زال جا به ٽي حق وڏا اٿو. سبحان الله جو ته ٻڌايان ٻڌايان زال جا ٽي حق ٻڌايان. ڇڙا ٻئي پاسا ٻڌبا. خلقت آئي آ. الله ننڍڙا ٻار منهنجو واعظ ٻڌڻ. مان نواب شاهه نماز پڙهڻ ويس، ننڍڙيون ڇوڪريون مسجد ۾ قرآن پڙهائي مان کي ڏسي چئي چاچا تون موبائل مان ڪيئن نڪري آيو آهين؟ ٻار آهن نه موبائل ۾ ڏسندا پيا ملو نڀاڳو جوبي سميت نڪتو ڪيئن. ۽ ننڍڙن ٻارن سان نه وڙهندا ڪيو، انهن سان الله جي مدد ڪندا. ميجر آپريشن آ، 42 بوتلون رت جون کپن، 3.5. اهڙيون ڳالهيون ڪنديون جو زال کان وڌيڪ مڙس کي سور شروع. پر جنهن مهل ٻار ڄمندو آ نه اهو نقشو قرآن ۾ آ. سبحان الله جو ته قرآن پڙهان مزو ناهي ڏاڍيا. قرآن ڇا ٿو چئي؟ ثم السبيل يسر. ٻچي جي اچڻ جا ٽوٽل رستا مان رب پاڻ آسان ڪندو آهيان. ۽ جڏهن ٻار ڄمندو آهي نه والله اخرجکم من بطون امهاتکم لا تعلمون شيئا ٻار ماء جي پيٽان ڄمندو نه لا تعلمون ڪنهن شيء جو علم ڪونهي ابو ڪهڙو اما ڪهڙي چاچا ڪهڙا ماما ڪهڙا برادر ڪهڙي گوڙ لا تعلمون شيئا. هن ٻار ۾ سمجهه ڪڏهن ايندي؟ جڏهن پنجن سالن جو ٿيندو. پوء ڇا چوندو؟ ابا هن ۾ ڪو ڊريس گهندي ۾ اسڪول ويسان. اڳي ڪانه چي ڪونه سڄي پاڙي مان چڪر هڻي. ٻار عمر ٿيندس پنج، جسم تي چڙهندو سهڻا سنج. عمر ٿيندس 10، بت تي چڙهندس واهه. عمر ٿيندس 20. ابا ان ميري شادي ڪرا پاڻ اچي ڪم لڳو پيو شادي شادي هاڻي سيارو اچي پيو نه ڇورن جا رانبٽ بابا ميکو ڇورا به گهنڊي ميکو گهنڊي ميکو لوهي گهنڊي ائين نه ٿو چئي ميکو ڇوڪري گهنڊي. منهنجي مولا علي کي سڏيو ڏاڍيان چئو علي علي آ چئو علي علي آ مولا علي جا مريد ٻئي هٿ اسان کان نفرت نه ڪر ڀلي آ هيڏي به حيدر علي آ. علي علي پنجن ڪمن ۾ دير نه ڪجان. حضور پيا فرمائن منهنجي مولا علي کي پنجن ڪمن ۾ دير. سائين ڪهڙا؟ مهمان اچي ماني کائڻ ۾ دير نه ڪجان. توهان صابورا وارا پڇندا هو نه ٿڌا هلسي گرم هلسي. گدائي آ. مان سنجڻن جي تڏي کي مان ڏيان لطيف ٿو چئي تڏي وڃجي تن جي جيڪي کلي کيڪارن. پائي ڀاڪر ڀائپيء جو ويجهو ويهارين، نڪي طلب تان وڃي رڳو پاڻيء ڍڪ پيارين. ڪاٺيون ڪهاڙا ڪي نڪي رڳو محبت سان ٿا مارين، جيڪي سچي دل سان سارين تن کي جايون ڏجن جيء. جنهن وقت گهرايو ته هليا اينداسين. محفلن کي مچايو ته هليا اينداسين. سنجراڻي فقير، هي ميڙ خوشيء جا ته روزانو ڏسون پيا، جي سوليء تي سڏايو ته به هليا اينداسين. تو چيو پهچ، اچي پهتو آهيان. واٽ تي تنور هو، پچي پهتو آهيان. عبدالغفور سنجراڻي هن محفل ۾ غم نه ڪر يار، تو وٽ ته بهرحال پچي پهتو آهيان. الله علي پنجن ڪمن ۾ ليٽ نه ڪجان. گهڻا ٻڌايان؟ مهمان اچي ماني کائڻ ۾ دير نه ڪجان. نماز جو ٽيم ٿي وڃي پڙهڻ ۾ دير نه ڪجان. جنازو تيار ٿي وڃي دفنائڻ ۾ دير نه ڪجان. اسان ٽي ٽي ڏينهن لاش رکيون ويٺا آهيون سائين ڪراچيء وارا اچن هيٺون برف مٿون برف جهڙو اوزار جو گوشت پيو آهي. هاڻي اها بيماري ملن ۾ اچي وئي آهي. سچ ٿو چوان ته ملا وري مون تي ڦوڪيا ويٺا. ناهي اجازت شريعت ۾ جنازي رکڻ جي. قرض ٿي وڃي ادا ڪرڻ ۾ دير نه ڪجان. توهان کي اوٿر تي ريل ملي نه ٽي ٽي سوڌي ڪاهي ويندا. تقرير اهڙي ڪجانء جو بابو سمجهي وڃي. پوڙهن کي چوان ٿو ابا ڇوڪرن جون شاديون ڪرا. سائين ڪڻڪ دا به حال ڪونه ها. ڦٽن به بزا ڪونه ڪتا. دعا ڪر الله ڪمند وچ برڪت ڏيوي. تو ته ٻه فصل ڪيا ڇوري جا ته ڇهه فصل ويا. بس ڪر پوڙها. هاء هاء قرض ٿي وڃي ادا ڪرڻ ۾ دير نه ڪجان. آخري تڪ دوڙاء آخري تڪ. نياڻي پٽ وڏو ٿي وڃي. پرڻائڻ ۾ دير نه ڪجان. مڙس ٿيندو شينهن، اوڌر تي چانهيون پيئندو. عمر ٿي وڌ 40، جواني ڏيندس 20. عمر ٿيندس 50 ته پوء کڻندو ٿڌا ساهه. عمر ٿيندس 60، هٿ ۾ هوندس لٺ. جواني ته جواني آهي نه، پوڙهن کان جوانيء جون خبرون پڇو، چوندا اسان سڪرنڊ مان پنڌ ايندا هئاسين، هاڻي ته ڪوپ به نٿو کڻي سگهي، وائبريشن آهي. جواني ته جواني آهي نه. خدا جي قسم. هوندس لٺ، عمر ٿيندس 70، عقل ۾ پوندس ڪتر، عمر ٿيندس 80 ته پوء متي کسي، عمر ٿيندس 90 ته پوء گهر ۾ جهڙو ڪانء پيو لوي. پوڙها مون کي روئي ٿا هڻيندا آهن، ڇورا منهنجي ٻڌن ئي نٿا. تو ڇورن جي ٻڌي؟ بس ڪر پوڙها. زال جا ٽي حق وڏا. سبحان الله جو ته ٻڌايان نه مزو ناهي تان ٻڌ. سلام اٿو سنجراڻي فقير سائين قمر الدين. دهل نه ڳائڻا نه ناچو نه. اهو ماحول ٺاهيو ڳوٺ جو. شراب ڊانسون. هاڻي وري جيڪو ڳائڻو نڪتو آهي نه. نه شاعرن کي شرم، نه ڳائڻ وارن کي، نه اسان ٻڌڻ وارن کي. الله هاڻي هاڻي جيڪو ڳائڻ ڪڍيو ته پڪ ڪري ڇڏ، پڪ ڪري ڇڏ، تنهنجو ئي آهيان. هڻي هڻي پڻس جا گوڏا ڪم ڇڏي. هن نلڪي تي گانو چئي سڄي ٻوڪي مهانگي ڪري ڇڏي. زال جا ٽي حق وڏا سبحان الله جو ته ٻڌايا. گهڻا ڇڙا آيا اٿو. الله هي زال جا ٽي حق وڏا. پهريون حق جيڪو پاڻ کائي زال کي به کاراء. پاڻ سڪرنڊ باء پاس تي ٻاڪرا زال لاء دال به نٿي ڏبئي. نبي سائين پارت ڪري ويا ها استوصو بالنساء خيرا ماين سان ظلم نه ڪجو. اڄ جي ٽئين ٿا زالن کي مارن جي مينهن کي ڪٽبو اڙي زال خدا جي نعمت آ ان جو قدر ڇڙن کان پڇو جيڪي سيء ۾ به ويهاڻي کي ڀاڪرائين. زال جي قرباني ڪيڏي وڏي آ، پيء ڇڏيائين، ماء ڇڏيائين، ڀائر ڇڏيائين، ڀينر ڇڏيائين، جنهن گهر ڄائي اهو گهر ڇڏيائين، جنهن گهر جي اڱڻ تي 18 سال رانديون ڪئي، سڀ ڪجهه ڇڏي اڪيلي تنهنجي پويان آئي، ان ويچاريء کي ڌڪ ٿو هڻي. اهڙو مڙس ماڻهو آ نه ڪنهن سنجراڻيء سان ٿو هٿ ڳنڍي، ناسون ٿي چيرئي. نبي سائين ان ماڻهوء کي ڪمينو سڏيو آهي جيڪو زال کي ڌڪ ٿو هڻي. بي قدرا! پر هاڻي وري مايون به مٿي تي چڙهي ويون. الله همراهه جو زال کي ماري بازار ۾ چوڙي ڇو ٿو ماري چي منهنجي زال آ چي پوء گهر وڃي ماريس نه چي گهر ملي ئي نه ٿي ٻئي کان پڇنديون ته ٻار ٻچا خوش اٿئي هاڻي پڇن ٿيون بينظير وارا پيسا مليا اٿئي ته سلام آ عبدالغفور کي خدا جو قسم ها نه ته سائين صحرا ٻڌ نه ڏند ته رڻن the ٻرن مشال ڏند ڀلي مينهن جي ڪلي ٺوڪڻ جهڙا هاڻو ڪوڙ نبي سائين فرمايو ٻه آواز لعنتي ٿو ٻه ٻه ڪهڙا هڪ ڳائڻ وڄائڻ جو آواز سلام آ سائين قمر الدين کي خدا جو قسم سنجراڻي مبارڪ هجي توهان کي جو توهان جي ڳوٺ ۾ ڳائڻ وڄائڻ شراب جي لعنت ناهي جو خوشيء ۾ به محمد جو قرآن ٿو پڙهجي. زور سان ٻئي هٿ بلند ڪيو مديني واري جا عاشق ٻئي هٿ ٻئي. بابا سلامتي ٿو موبائل به وڏي نڀاڳي ٿو چئن جاين کي ضرور وڄندي ماني کائيندو وڄندي اڌ سر روٽي جڏو گرم وات بابا مسجد ۾ ويندو وڄندي باٿ روم ۾ ويندو وڄندي چوٿو ٽائيم اڃا ڏکيو آ سگرا سمجهي ويا ان جي ڪري جمعي رات اسان ملن ڏي فون نه ڪندا ڪيون. سڀاڻي جمعي رات آ نه؟ الائي مان ته گهر آيو ئي ڪونه، مان آچر رات به چوندو آهيان جمعي جي رات. مائر ويچارن کي ڪهڙي خبر. ڇورا وري اسان کي فون ڪندا ئي جمعي رات خبر اٿن نه سائين اٺن ڏينهن کان پوء گهر ويو آهي صبح رات جو ٻارهين کان پوء ڪٿان گهر آ ڪيا پيا ڪريندا ئي پريشر پيا هلائيندا. وڙي وا سخي عبدالرزاق. ٻه آواز لعنتي ڪهڙا؟ هڪ ڳائڻ وڄائڻ جو آواز هڪ، ٻيو عورت جو آواز. مائي قرآن ڏاڍيان نه پڙهي، مائي بانگ نه ڏي. ڏيراڻي سڀ مسجد ۾. اسان ملان بانگ ڏئي ڏئي گنجا ٿي ويا آهيون اچو ٿا. ان جي آواز ۾ ڪرنٽ آ. تڏهن ته ڌاڙيلن مايون رکيون آهن ڌاڙيلن ڇڙن کي پاسائڻ لاء. سنهي آواز ۾ ڪال اچي وڃي نه هلو صنم پئي ڳالهايان. صنم ڪونهي ثنا لاء شر آ. خبردار! پر حضور فرمايو چار آواز دنيا ۾ هوندا ته قيامت ڪانه ايندي. ڇا سبحان الله جو ته ٻڌايان مزو ناهي ڏاڍيا زور سان. مون کي لڳي ٿو هاڻي تان ٿڪجي پيا. جيڪي ٿڪا هو ڏاڍيا چئو سبحان الله. انهيء جا سڪا تو ته روزي جا ٽائر ڪڍي ڇڏ، پر شريعت چئي ٿي چڱو ئي معاف. ننڍڙا ٻار به آيا آهن هيڏ. ۽ ٻارن ۾ ٽئي ٽها ۾ اچي وڃن تان جو ڳوٺ جنت آ. سبحان الله جو ته ٻڌايان مزو ناهي ڏاڍيا. رات صالح پٽ شاديء ۾ منهنجو پروگرام هو، واڻيا به ٻڌڻ آيا. ٻارن ۾ ٽي خوبيون وڏيون آهن، ٻڌايان؟ ڳالهايو ئي نه. سنجراڻي چون ٿا ٻڌاء جو تون ڪمند جي ٽرالي ڀرڻ آيو آهين، ٻڌاء. مڙئي پڪائي ٿو ڪيان، ٻڌائيندم ضرور. ڪهڙي آ وڙهندا ته ملئي ٺهي ويندا. توهان ٺهو ٿا؟ خون ڇوڙي ساڻ. خدا کي ڏسو ٻانهون ٿو ٻڌان نه وڙهو. مونکي بليڊ پريشر آ مونکي ڊپريشن آ. بيلچو هجي تنهنجو بليڊ پريشر صحيح ڪيان. جنهن پوڙهي کي بليڊ پريشر آ نه ان کي گوري نه کارايو ٺوڪي منهنجي تقرير ٻڌرايوس. شريعت ۾ ڪاوڙ جو علاج آ. ڪهڙو علاج آ؟ پيڇي ڪاوڙ آئي آ نه ويهي رهو. ويٺي آئي آ ته سمهي پئو. اڃا نٿي ڇڏي ته پاڻي پيو. اڃا نٿي ڇڏي ته ٺوڪي تڙ پيو. ڪاوڙ آ باهه. باهه جو لڳي ته سنجراڻي پيٽرول هڻنداسين. اڙي دل اندرا چا. بيٺي ڪاوڙ آئي آ ويهي رهو. ننڍڙو آ ڏس ته پاڻ به نٿو رکي ملئي کي ٿو ڏي. خير ڏيو نه ننڍڙن ٻارن جي هٿان موڪليندا ڪيو ته ان کي خبر پئي ته بابو خير ڏيندو آ. اسان پاڻ به پڪا وري ٻار به مکي چوس. الله هاء هاء ڪاوڙ تي ٿو هڪڙو ٻڌايان ڪاوڙ همراهه جون چار شاديون گهڻيون يڪو مدرسو ئي پنهنجو. هو وڃي پيو گهر تي، چئني زالن کي چيائين، مان وڃان ٿو گهر تي، مون ڏي ماني موڪليو، ائين نه ته مران بک. هن وڃي هر ٻڌو، ماين پويان جهيڙي جو هر ٻڌو. شام جا 5 ٿيا، ماني نه موڪليائونس. اهڙي بک لڳس، جهڙي اڄ مون کي لڳي آ. شام جو ڪاوڙيو وڃي پيو. ڍڳا اڳيان پاڻ پويان ڪوڏر پئي ڳن ۾ اٽڪي ڪري پيو ته رهندو ڪاوڙ وڌي ويس. هاڻي ڪو بک ٻيو ڌڪ. ڪپڙا ڇنڊي هڪڙي زال کي چئي ٿو ماني ڇو نه موڪلي؟ چي هن ڇو نه موڪلي؟ چي هل توکي طلاق. ٻيء کي چي توکي طلاق. ٽيء کي چي توکي طلاق. چوٿين کي چي نڪر گهر مان توکي طلاق. ته پاڙي جي مائيء ڀت تان ڪنڌ مٿي ڪري ادا خير گهر گهر ٿو خالي ڪري. چي بس ڪر ته توکي به نه طلاق ڏيان. ڪهڙو ڏوهه ڪيو؟ ڪاوڙ. ٻارن ۾ پهريون خوبي وڙهندا ته ملئي ٺهي ويندا. او عبدالغفور سيٺ جي دعوت تي اچڻ وارو مان ٻانهون ٿو ٻڌان الله جي واسطي پاڻ ۾ نه وڙهو نفرتون پيدا نه ڪيو. غارن ۾ گهڙي آ، مٽيء جا گهر ٺاهي، کيڏي وري لت هڻي ڊاهي ڇڏيندا. ٻڌائيندا آهن ته دنيا فاني آ. ٽين خوبي ته اڃا وڏي اٿن. سبحان الله چئو ته پوء ٻڌايان. مزو ناهي ڏاڍيان. مديني واري جا عاشق ڏاڍيان چئو سبحان. ٽين خوبي ڪهڙي آ ٻارن ۾ ٽين خوبي. ڪم نه ٿيندو نه روئندا. ڪم نه ٿيندو نه روئندو. روئي پي ماما کان اما 10 روپيا ڏي قلفي گهنسان. ڪونه ڏي نه ڏي بابا ڪونهي پڻي سو نه ميڪون ڏي. روئندا ليٿڙندا مٺي مٿي ۾ وجهندا ماء وٽ نه هوندو اڌارو وٺي ٻچي کي ڏيندي ٻچو روئي ماء کي رحم اچي سنجران جي دعوت تي اچڻ وارا بندو روئي ته عرش تي رب کي رحم اچي. ڀٽائي ٿو چئي روئي روئي رت پڙا پنهنجي رب کي ريجها. اٿي آڌي رات جو پنهنجي مالڪ کي پرچا. اهي تبليغ جماعت وارا ايندا آهن اهي رات جو روئندا آهن مصلي تي تهجد ۾. هاڻي ته هتي به اجتماع ٿيو آهي ڇڏيو ميرپور خاص. مان ٻانهون ٿو ٻڌان الله جي واسطي. رت ڦرا پنهنجي رب کي ريجها. اٿي آڌي رات جو پنهنجي مالڪ کي پرچا. اتي دل اڙا جٿي سرهو سڏجي ساٿ. ڪک سڙن پن سڙن سڙي سائو گاهه. جن روئي ريجهايو الله تو نه اچي تن کي. نبي سائين کان پڇيو يا رسول الله ڀلو انسان ڪير آ؟ ڏاڙهي وارو، پٽڪي وارو، تهجد وارو ڀلو ڪير آ؟ حضور ڇا فرمايو؟ خير الناس من ينفع الناس، توهان ۾ ماڻهن کي نفعو پهچائي. وري پڇيو يا رسول الله ماڻهو ڪهڙو آ؟ تهجد پڙهي، نفل پڙهي؟ فرمايو نه، المسلم سلم المسلمون من لسانه ويده، جنهن جي زبان کان، جنهن جي هٿ کان ٻئي مسلمان جي عزت محفوظ. قرآن ڇا ٿو چئي؟ فلا تموتن، سبحان الله چئو ته قرآن پڙهان. مزو ناهي ڏاڍيا قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪيو ٻئي هٿ ٻئي هٿ جو هٿ هيٺ آ اهو پٽڙو آ. سائين قمر الدين ته پڙهي مديني آيو آ. اري هيرو مليو اٿو هيرو خدا جو قسم آ قدر ڪيو. مفت ۾ قرآن پڙهائي، نماز پڙهائي، تراويحون پڙهائي. مان جهڙو ملو هجي ها نه سنجران کان مينهون به کپي. کي روزي ڇڙن جون شاديون هاڻي ته ڇورا صبح تائين هتي ويٺا هوندا. خلقت آئي يا الله. بس اها حديث پوء ٿو ٻڌايان. هي منهنجو ننڍڙو آ طارق شمير، هي توهان کي مولود ٻڌائيندو چوٽ جو، توهان وري ڀاڙو ڏجو سو اوٽ موٽ جو. ها ڳائڻن تي ڇٽيو ٿا باقي نبي سائين جي نعت پڙهي نه مينهن وسي وڃن سڀ چئو سبحان. مزو نه آهي راجا.